حب ءِ صورتحال، اودے ایجوکیشن چون ایں، چون تعلق تئی آواران ایں، اودے تعلیمی ماحول، خاص کر جنکانی حوالہ، فیمیل حوالہ، اور آواران ءَ چہ حساب ایں، خاص کر جنکانی حوالہ۔ جی۔ سر، آواران ءِ مقابلہ ءَ حب ءِ تہا تعلیم بہتر ایں، بلے من اسپیشلی گرلز ایجوکیشن ءِ حوالہ ءَ چہ ترا گوشگ لوٹیں کہ حب ءِ تہا منی سروے بوتا پوریں، تو پہ سمجھ شہ ڈسٹرکٹ حب بگو یا بعضی مردم تنی ڈسٹرکٹ لسبیلہ ءَ کنتے، تو من 57 مئے کرا پرائمری گرلز اسکول آں، ما آوانی وزٹ کرتا۔ تو سر، یک ریشو ءَ من چیک کرتا کہ اگر ہمے کرا مطلب نرسری کلاس ءَ 100 اسٹوڈنٹ آں، کے جی ءَ جا کے اے 80 باں، فرسٹ اسٹینڈرڈ ءَ جا کر مطلب اے کم بواں کنن، ففتھ ءَ جا کے ہمے 100 کہ نرسری ءَ آ ففتھ کلاس ءَ تک جاتے جاتے ترا 25، 30 ءَ ملی۔ تو من مطلب باز سوچ ہے کہ ہمے جو گرلز ایجوکیشن ہے، آئی تہا اسٹارٹنگ ءَ تو پیرنٹس وتی جنکاں اسکول ءَ دیم دیاں، یعنی گورنمنٹ اسکول ءَ۔ جی۔ لیکن آئی بعد مطلب ففتھ یا سکستھ ءَ تک پہنچ کے آوانی تعلیمی سفر تو سمجھ تقریباً ختم بوگ ءِ قد ءَ بیت۔ تو سر، جی۔ منی سروے ءَ چہ من خبر چلے کہ ہمے بلوچستان ءِ تہا حب بھی اشی تہا مان ایں۔ تو اشی تہا من چیک کو کہ گورنمنٹ اسکولانی تک بھی بازیں پیرنٹس ہستیں، آوانی کرا ایک وسائل نیستیں کہ آ وتی جنک ءِ ایجوکیشن ءَ، یعنی نارملی چیزیں کدی یونیفارم بو، شوز بو، ارا افورڈ کرت نہ کناں۔ جی۔ دومی چیز سر، ہمے بلوچستان ءِ تہا ارلی چائلڈ میرجز ہستاں، تو اشی تہا بھی حب ءِ تہا انچیں علاقہ ہستیں کہ آئی تہا ہمے سندھی کمیونٹی کمیں زیادہ ایں، تو آوانی جنک جو ہستاں، آوان 13 سال بھی، 14 بھی، بازیں پیرنٹس آں وتی زاگاں اسکول ءَ چہ کشن جنکاں۔ تو مطلب اے بازیں ایشو آں کہ ہمے دیما کئیں، لیکن ارلی چائلڈ میرجز منی مطلب مین یک آوڑے نے ہستیں کہ اشی سرا کار کنگ بھی، یعنی اب تک بھی حب بھی اور آئی مقابلے آواران بھی بیتیں گرلز ایجوکیشن ءَ را اما انگئی تک بھی ایکسپٹ نہ کنگایاں۔ اب تک بھی ہمیں اے سوچ ہستیں کہ اگر جنکے تو چلو زیادہ سے زیادہ ہمے قد بزاں، وتی نامے لکھگ بزاں، کمیں گپ بزاں، بس ایں۔ اشی چہ زیادہ مطلب اما ہچ نوکری نہ لوٹاں، اما ہچ دگہ ہچ فائدہ نہ لوٹاں، تو جنک ءِ تعلیم ءَ ضروری نہ سمجھاں۔ تو سر، اے سوچ بدلگ ءِ ضرورت ایں۔ ہنو بھی ہمے تقریباً تو پہ سمجھ 78% جنک جو ہستاں اسکول ڈراپ آؤٹ آں۔ مطلب تو پچر 100 ءَ چہ تئی 78% جنک آ تعلیم ءَ وتی جاری ایر کرت نہ کناں۔ تو سر، اشی تہا من یک دگہ گپے ایڈ کنیں کہ تیگیں چی بلائیں ذمہ داری اما ایش اولی کہ گورنمنٹ ءَ را بگشاں کہ بھئی پرچا گورنمنٹ گرلز ایجوکیشن ءِ طرف توجہ نہ دیگ ءَ، پرچا ادارہ دھیان نہ دیگ ءَ، چہ آئی چہ ساری ءَ ہمے جو سماج یا جو پیرنٹس ہیں نا، ہمے کمیونٹی تہ فیملیز ہیں، آوان مطلب اے چیز ءِ تہا دیما آیگ لوٹی۔ اگر آ وتی بچک ءَ را تعلیم دیگ لوٹاں، لوٹاں کہ دیما ڈاکٹرے یا انجینئرے بہ بیتیں، تو آ وتی جنک ءَ بھی ہمے خواہشاں ایر کن کہ کم از کم تعلیم سر یک ہتھیارے، من گوشیں یک ویپنے، تو ارا شر ہم استعمال کرت کنے، خراب ہم کرت کنے، بلے من گوشیں اگر جنک ءِ دستا گوشی نا کہ قلم بہ بی، کتاب بہ بی، تو سر آ کسی محتاج نہ بیتیں۔ تو ہمے فیوچر جنریشن ءَ سیو کنگا پو، اور من گوشیں کہ ایکویلٹی بیسس را ایجوکیشن عام کنگ بہ بیتیں۔ بس جوان۔ تو لازمی جنک ءِ ایجوکیشن ءِ اثر باز ایں۔ تو باید معاشرہ تہا اے نیمگا دلگوش دیگ بی، جنکانی اسکول و کالج بواں یا جنکیں چک بواں، تو اے نیمگا خاصیں، مطلب اش کہ آ ماحولے جوڑ کنگ بی تاکہ آہانی واسطہ آہگے رجحان زیادہ بی۔ تو لازم یک جنکے وانگ، یک فیملی وانگ، آئی اثرات باز ایں، یا فیملی چہ زیادہ اثرانداز بی، اے دگہ مردماں چہ برات گوار و کسترین۔ تو اے حوالہ باید زیادہ زور بی، پرچہ کہ جنین یا جنک آبادی ءِ نیم آبادی ایں، تو لازم آئی ءِ نیم آبادی دیم اشتی ملکاں اگاں جائزہ بگریں، تو آودا جنک یا جنین ہر کارا کاں چہ کہ مردے کاں، تو لازم آ معاشرہ ءِ تہا معاشی فائدہ، سماجی حوالہ مزنیں ڈیولپمنٹے بوتا۔ تو ما ہم لوٹیں کہ بلوچستان توکا یا بلوچ سماج توکا این رجحان دیما آہگا ایں کہ انگا جنک ہر شعبہ زندگی توکا آہگا ایں، بلے اے رفتار باریں ترند بی و جنک ہر شعبہ زندگی توکا بیاہاں و وتی معاشرہ واسطہ ہم چیزی بکناں، وتی چاگرد واسطہ، وتی زندگی واسطہ، تو اے الما چارہ کپی۔ جی ڈاکٹر صاحب، تو وت اسکاٹ لینڈ ءَ بوتگے، و آودے ایجوکیشن، آودے فیمیل معاملات، تعلیم ءِ سطح، اسٹینڈرڈ چون ایں، تاکہ مئے چاروک آودے بزانن کہ آودے خاص کر یورپ ءَ ایجوکیشن ءِ سطح چون ایں۔ جی۔ یورپ ءِ ما گپ ءَ بجنیں، اسپیشلی یو کے ءِ گپ ءَ اگاں بجنیں، اودے تعلیم ءِ اور مئے تعلیمی توکا لہتے بنیادی فرق است۔ اولی وشیں کہ اودے ما کہ ایجوکیشن سسٹم ہے، آ ہمے چیزاں فوکس کن کہ ما استیں اسٹوڈنٹ کریٹیوٹی، ہاں۔ تخلیقی صلاحیت، اور آئی استیں پرابلم سالونگ اسکلز، ہاں۔ اور آئی استیں انالیٹیکل تھنکنگ، ہمے چیزانی سرا زیادہ فوکس کنتے۔ او دومی اودا ہما کہ ایجوکیشن سسٹم کہ استاں، ہما انفراسٹرکچر کہ استاں، ہمینچو ڈیولپ کنگ بوتا کہ اودا ہما کہ طالب علم ایں، آئی ء ہچ وڑیں استیں سکی دیما نئیت ایں۔ ما اگاں وتی ادے مطلب ایجوکیشن سسٹم اگاں اودے کہ کمپیئر بکناں، مئے کرا مسئلہ ایش کہ مئے کرا ما بنیادی سہولیت نیست۔ جی۔ تو لیٹس سے ترا اگاں مطلب یک چیزے سر سرچ کنگی انٹرنیٹ ء واسطہ تو پریشان بے۔ جی۔ او ہما کتاب کہ استیں، تئی کورس ء گیں، ترا دست نہ کپیتیں۔ او آئی ء استیں، بازیں انچیں کتابے استیں کہ آ ڈنی کتاباں ترا ادا دست نہ کپنتیں۔ او دومی مئے ہما کہ ٹیچنگ اسٹائل کہ استیں، آ ہما روایتی استیں بکسانی سرا ڈیپینڈنٹ ایں۔ مطلب اے ہمے کہ سلیبس کہ استیں، آ جی۔ آؤٹ ڈیٹڈ ایں۔ مطلب ما مرچیگیں دور ء توکا بھی ما اگاں بچارے کمپیوٹر سائنس ء کتاب ء توکا تو بچارے آئی توکا ترا گوشی کہ استیں، اے استیں ماؤس ء، اے ماؤس ء استیں رائٹ کلک ایں، اے ماؤس ء استیں لیفٹ کلک ایں۔ تو جی۔ مرچیگیں دورا استیں اے چیزانی ترا سکے ضرورت نہیں۔ اشاں مرچی اگاں یک مطلب 4 سالی گونڈوی بھی استیں، آ زاں کہ استیں ماؤس ء استعمال چی اے۔ تو مطلب ہما کہ مئے سلیبس کہ استیں، آ سک دیری استیں ڈیولپ کنگ بوتا، دنیگتا ہما حسابا چلگا ایں۔ او مرچیگیں ہما کہ دور ء لوٹ و گزر کہ استاں، آ بدل بیتگ۔ جی۔ مرچی استیں آرٹیفیشل انٹیلیجنس ء دور ایں، مرچی استیں ٹیکنالوجی ء دور ایں، مرچی استیں سمارٹ استیں بورڈ ء دور ایں کہ آئی توکا تو استیں مختلفیں ہما کہ لرنر کہ استاں، اسٹوڈنٹس آیاں استیں تھرو ویژول سمجھائینے۔ او تو آیاں استیں یک ٹاپکے دیئے، ڈسکشن پرمائے تاکہ آیانی ہما کہ پرابلم سالونگ اسکلز آں تو ہمایاں ڈیولپ کنے۔ تو آیاں استیں کمیونیکیشن اسکلز آں سکارینے۔ تو آیانی استیں انالیٹیکل تھنکنگ ء بنائینے کہ یک جی۔ استیں کمپلیکس سچویشن بیتیں تو اودا چون استیں سالو کنے۔ اودا ایجوکیشن سسٹم ہمے چیزانی سرا زیادہ استیں فوکس کنتے۔ او مئے کرے ایجوکیشن سسٹم ء دنیگتا استیں بازیں سفرے کنگی۔ او بگندے پاکستان ء تہا بازیں یونیورسٹیز کہ استاں آ کسی مطلب چیزے حد تک کم و باز آئین توکا ریفارم اتکا۔ بلے ما اگاں بلوچستان ء کانٹیکسٹ ء گپ بجنیں، بلوچستان ء انچو کہ اسکول سیکٹر بھی بیتیں، کالج سیکٹر بھی بیتیں یا کہ یونیورسٹی سیکٹر بھی بنتیں، تو آئیں دنیگتا بلائیں پندے برگی اے معاملہ ء۔ او ایجوکیشن ء ہما کہ ریفارم کہ استیں، ہما کہ مرچیگیں دور ء کہ استیں، لوٹ کہ استاں، ہمایانی حساب ء روگ ء واستہ بازیں جہدے کنگی ایں۔ او اسپیشلی من گوشاں کہ مرچیگیں دور ء توکا یونیورسٹیز کہ ہما ڈگری ء کہ دینت، آ ڈگری تانا استیں انف نہ ایں۔ آ ڈگری ء پجیگ ء ترا ہما کہ ریکوزٹ اسکلز کہ استاں، ہما ترا ضرورت بنتیں۔ او مرچیگیں جاب مارکیٹ ہمے وڑا ایں کہ اودا استیں تانا ڈگری ضرورت ترا نہ بیتیں۔ ڈگری تئی استیں یک انٹری ریکوائرمنٹ ہی بیتیں یک جاب ء واستہ اپلائی کنگ ء۔ بلے ہما جاب ء کہ تئی استیں مین ریسپانسبلٹیز کہ استاں، آ ہما ریکوزٹ اسکلز آ تئی توکا بیگ لوٹاں۔ آ اسکلز کہ تئی توکا نہ بنتیں، تو گڑا آ جاب ء شریں وڑیا کت نہ کنے۔ نوں آ کجام کجام اسکلز آں کہ مرچیگیں ورنایاں توکا بیگ لوٹنتیں، آئی توکا بازینے کہتیں۔ مثال طور پر ما گوشت کنیں کہ ٹیم ورک اسکلز آئی توکا بھی بیتیں، اور کمیونیکیشن اسکلز آئی توکا بھی بیتیں، جی۔ انٹرپرسنل اسکلز آئی توکا بھی بیتیں، اور کانفلکٹ ریزولوشن اسکلز آئی توکا بھی بیتیں، پرابلم سالونگ اسکلز آئی توکا بھی بیتیں۔ نوں اے اسکلز چون ڈیولپ کنگ بہ بنتیں، ایشانی واسطہ بھی مرچیگیں دور ء بازیں استیں جاگہ ڈیولپمنٹ بوتا، بازیں ٹولز دیم اتکگاں۔ تو وتی اسٹوڈنٹس آستیں کلاس روم ء توکا چون انگیج کنے، آ کجام کجام ٹولز آں، آ کجام کجام ٹیکنالوجیکل فیسلٹیز آں تو آں یوز کنے استیں وتی کلاس روم ء توکا، تاکہ تئی ہما لرنر کہ استیں آ تانا کنٹینٹ ہم سمجھی، بلکہ آئی توکا ہما مسئلہ جند کہ استیں، یک مسئلہ آ چون حل کنگی ہما یہ اسکل بہ سکتیں۔ او اسٹوڈنٹس استیں تو پریزنٹیشن دیگا بہ فرمائے، آ استیں کمیونیکیٹ کت بکنتیں۔ او استیں ٹیم توکا تو کارا فرمائیے، ٹیم توکا مختلفیں استیں تب مردم یک جگہ کنے جی۔ تو کارا فرمائے تاکہ آ استیں مختلفیں اسکلز آں سکت کت بکن۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، گپ مجلس بوگن سماجی کار و پدا ورنا یوتھ حوالہ کہ چے وڑیں کار کنگی، سماجی حوالہ، پارٹنرشپ پرائیویٹ و پبلک، اے نیمگا دلگوش دیگی۔ تو اے وڑا اقصیٰ میروانی کہ آئی تعلق چہ آواران انت، جاؤ آئیں، پدا ابا نشتہ سیٹل ہیں۔ اودے معاملات و اودے ایجوکیشن و اودے اے معاملات چارگا۔ اکثر تو وتی فاؤنڈیشن نیمگا، ہما نعیمہ فاؤنڈیشن نیمگا دنیگا چے کار کتا و دیما تی دیگہ پلاننگ چیاں و اتیں تو اپلائی کتا پا فنڈ واسطہ یا انٹرنیشنل ادارہ بواں یا ملکی ادارہ بواں، اے بڑا سرپد دیں۔ تیگن چہ ساریا تو جو منی ادارہ ہیں، آئی مقصد مطلب مشن سمجھگ لوٹی کہ بلوچستان تہا من گرلز ایجوکیشن سرا، فیمیلز ہیلتھ سرا اور جو استے ویمن امپاورمنٹ اپا اونی اسکل سرا کار کنگا ہوں۔ منی اب تک جو استے ادارہ مکشی الحمدللہ سک کم ٹائم تا اما وتی حسابا چے ہمیں مکشی کم بوگے تہا بھی بعض اقدامات کرتا، جیسے اما ہیلتھ اپو سر تیگن چی مزنیں چیز اشن کہ ہیلتھ ترا ہما ٹیما خبر چلی تی ایشوز چی ہوں ترا اویئرنس بیتے ہیں۔ تو اما ڈاکٹرانی ٹیم زورتا وتی گوں فیمیل ڈاکٹرز ہاں وتی ہیلتھ اویئرنس کیمپین آ اما ڈسٹرکٹ حب ءِ مختلف علاقہ بن، چاہے حب ءِ جند بہ بیتیں، گڈانی بہ بیتیں، ساکران علاقہ ءَ اما اودا وتی کیمپین آں چلائنا، اودا فیمیل آں اما ہیلتھ ایشوز آں حال دیاں کہ چوش چوشیں مسئلہ آں جو ارلی سٹیج اگر ڈائگنوز بہ بن یا شمارا خبر بہ بن تو دیما جا کے اے خطرناک مرضانی تا تبدیل نہ بن۔ پدا کسان کسان آوانی واسطہ کیمپ اما جنگایاں کہ بیسک اما انہاں میڈیسن پرووائیڈ کرت بہ کناں۔ لاکڑا ءَ من کسانیں وزٹ کو، اودا چہ من چار پنچ کیسز ملتاں، تو ما فیمیل آنی میڈیسن وغیرہ ارینج کرتن داتاں۔ پدا ایشی علاوہ سر ایجوکیشن سرا من یک کیمپین اسٹارٹ کرتت حب ءِ تہا، تعلیم میرا حق ہے، پڑھ کے دنیا بدلوں گی نام ءِ سرا۔ اور ایشی تہا من گورنمنٹ اسکول آنی تہا شتوں اور اودا ایجوکیشن سرا سیشن دا، بلے من آئی چہ زیادہ اے فوکس کو کہ من وتی کمیونٹی تہا بری پیرنٹس آنگو جو استیں آوانگو انگیج بہ بیں اور آوانا importance of education, especially girls education حال بدی۔ تو اے اما وتی اقدامات کو۔ باقی سر اما گرمیانی ٹیما وتی مخلوق اپو ہیٹ سٹروک ریلیف کیمپ جتگاں۔ کرنٹلی من جو امے ڈپارٹمنٹ آف پولیس ہیں، آئی گوں یک کولیبریشن ہی سوچتت کہ اما حب ءِ تہا جو جینڈر بیسڈ وائلنس ہیں یا فیمیل ہیں اگر گھریلو تشدد سامنا بھی یا کوئی بھی ایشو ہی بھی تو آ ایک دم سے پولیس ءَ کانٹیکٹ نہ کنا، آ کم میں ہیسیٹیٹ کنا۔ تو اما ادارہ جو ہستے آوانا اویئرنس بدن، آ میٹرک ءِ گرلز بہ بن ڈفرنٹ اسکولز آنی کہ اگر آوانی ایشو ان تو امے ادارہ ءَ گوں کانٹیکٹ کرت کنا۔ سر، منی کرا اے وقتا لیگل ہیں جو امے کرا ایڈووکیٹ آں، آ یکی فیمیل ہیں حمیدہ بزنجو، آ امے کرا ہر وقت موجود ہیں۔ یکی امے ایڈووکیٹ ہیں شبیر عمرانی صاحب، آ امے گوں موجود ہیں کہ جب بھی یعنی کوئی لیگل کیس ہے بھی اما بغیر کوئی معاوضہ ہے شمے ادارہ ہے پو آ مردم آ پشرا مطلب کورٹ ءَ تک براں اور آرا انصاف دلائنا۔ ایشی علاوہ سر اسکلز ءَ پو من، مئے وزیر اعلیٰ بلوچستان ہے اور ایشی علاوہ مئے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ما آواران اور آواران ءِ جو کرنٹ ایم پی ہیں آرا ہم اے پروپوزل دیم داتا کہ اگر آواران ءِ تہا ہمرا شما موقع بدے تو من یک کسانے اسکل ڈیولپمنٹ پروگرام ءَ آرگ لوٹی۔ ویسے تو سر بازیں ادارہ کارم، بلے من چونکہ اودے چہ ہستوں، من آوانی مسائلاں زیادہ بہتر زانی تو منی پو سک آسان ہے آوان گوں مطلب کمیونیکیٹ کنگ، آوان وتی کرا آرگ۔ تو من اے حوالے چہ گورنمنٹ آف بلوچستان ءَ پروپوزل داتا اور ہوپ فلی نوں من کوئٹہ ءَ موجود ہوں۔ امید کنی کہ جلد از جلد اشی سرا کوئی اپروول برسی اور اما وتی ہمے اسکل پروگرام ءِ آغاز ءَ بکناں۔ باز جوان۔ تو شرفدار اشکنوکاں، و لازم اقصیٰ مہربانی ءِ جہد ستا کرزاں کہ نیمگا یہ واہگ ہیں کار کنگا۔ لازم ہمت مرداں مارتے خدا، ہمت مردم کاں راہ و درم پچ باں۔ و ملوک چہ ہما ازگار و سیریں مردم باں یا میر معتبر باں یا با اختیار باں یا ہما عہدیدار باں، تو لازم آ پہ مدد و کمک ءَ ہم ساڑی باں، بلے شرط چیں کہ پہ مردم پہ دل پاکی ءَ کار کنگ بلوٹی یا وتی قوم ءَ گوں، وتی علاقہ ءِ مردماں گوں، آ جذبہ ءَ گوں۔ تو اے حوالہ منی الم گنجائش بہاز ہیں کہ مردم سپورٹ کناں، ادارہ سپورٹ کناں، تو کار کنگ ءِ حوالہ پلیٹ فارم ءِ کمی وتی جاگہ است، بلے اے جوانیں چیزے۔ جی، تئی خیال ءَ ڈاکٹر صاحب چے معاملاتاں تو گندگ ءَ، خاص کر بلوچستان ءِ سطح ءَ، مطلب سرکاری بازیں ادارہ ہیں کہ آنی پرفارمنس آ وڑا نہیں، لازم نوں سماجی مردم دیما کہاں یا ہما مردماں کہ یک جذبہ وتی میتگا ہستیں، وتی مہلوکا گوں ہستیں، یا وتی معاشرہ ءِ توکا ہستیں، تو آ لوٹی کہ ما معاشرہ ءِ توکا چیزے بکناں، ایجوکیشن بی، جان سلامتی بی، سماجی دیگہ بڑ باں۔ تو چی شے کہ تئی ایکسپوژر ہم بوتا، ڈنا دیستا، اے وڑیں اسکوپ چے وڑیں کہ اے وڑیں مردماں، اے وڑیں کار والاہاں گنجائش ہستی کہ الان؟ ما چونیا دنیا ءِ ہما کہ ترقی یافتہ ملک کہ ہستاں، ما اودا شتیں چارتا۔ چونیا اودا ہما کہ والنٹیئرزم یک کنسپٹے ہستیں، آئی سرا سک زیادہ ہستیں توجہ دیگ بیتیں۔ اودا اگاں تو یک نودربرے بی تو وتی وانگ ءَ پجیگی ہستیں یک مطلب کینسر ادارہ یے گوما یا کہ ہستیں دگہ چیریٹی فاؤنڈیشن یے کرا تو ہستیں والنٹری سروس دیے، اودا کار کنے یا کہ کیئر ہوم یے حسابا۔ تو اے کارانی پرپز اودے ہمشیں کہ آ گوشن کہ ما ہستیں چونکہ یک سوسائٹی توکا نشتگاں، اے مئے ہستیں ایز اے ہیومن ذمہ داری بی کہ ما ہستیں وتی سوسائٹی توکا کنٹریبیوٹ بکنیں۔ ہمے وڑا ما اگاں بلوچستان ءِ کنٹیکسٹ ءَ گپ بجنیں کہ وتی علاقے ءِ گپ بجنیں، مئے سوسائٹی تہا بازیں مردمے ہستیں، آ شریں کار کنگا ایں۔ انچو کہ اقصیٰ میروانی گپ جنگی ایں، آ ہستیں وومن ایجوکیشن ءِ سرا کار کنگا ایں۔ تو دگہ بھی انچیں ادارہ ہستیں کہ مختلفیں ہستیں، وڑے نہ وڑی ءَ let's say تئی ہستیں ایجوکیشن سیکٹر بھی بیتیں، یا کہ تئی تھیلیسمیا ءِ مطلب سینٹر بہ بنتیں، یا کہ تئی اسپیشل چلڈرن کے ایجوکیشن سسٹم بہ بیتیں، آئی سرا مردم کار کنگا ایں۔ ہمے وڑ تئی ہستیں، تئی ہما کہ غریبی مردم کہ ہستاں، معذوری مردم ہستاں، آیانی سرا بھی بازیں ہستیں کار بیگا ایں۔ تو کار وڑے نہ وڑی بیگا ایں۔ نوں بلے ایشی توکا مارا انگتا گیشتر کار کنگے ضرورت ایں۔ و مئے کرا ما اگاں بچاریں بازیں ہستیں ہستومند مردم بھی ہستاں کہ آ ہستیں اے وڑے کارانی واسطہ سپورٹ بھی کناں۔ تو تربت یونیورسٹی ءَ ما دو سئے ہستیں اسکالرشپ ہستیں شروع کنگ بوتا، میر کریم دشتی نام ءَ ہستیں، میر الہی بخش نام ءَ، اے مردمانی ہستیں ہما علاقہ ءَ ہستیں وتی یک کنٹریبیوشن دیگا۔ تو من گوشیں کہ اے ہمے کہ سینس کہ ہستیں علاقہ ءِ واسطہ تئی کنٹریبیوشن ہے یا کہ والنٹیئرزم ہے، اے زیادہ ہستیں پروموٹ کنگ بیتیں، پرچہ کہ مارا وتی سوسائٹی ہستیں مختلفیں سیکٹر ءِ مردمانی گوما کار کنگی اور آیانی ترقی ءِ واسطہ کار کنگی۔ باز جوان۔ ما لوٹیں گیشیں گپ، بلے وہد مار بون نداں، اکثر لس مردماں کس کرتی علاقہ ءَ انچیں دزبندی بی تی عوام ءَ گوں۔ منی ہرچی بلوچ چاروکیں مردماں آواں گوں بلکہ ایک ریکویسٹ یا اپیل ہے۔ وتی جو استیں زاگ بالخصوص جنک آوانی تعلیم ءِ سرا سک زیادہ دھیان بدے اور کوشش بکنے کہ آ وتی مطلب سماج ءِ تہا پہ وتی مخلوق ءَ اوشتات بکن اور کوئی نہ کوئی شریں کارے کرت بکن۔ اور باقی اگر منی وڑیں زالبولے چہ آواران ءَ تعلق داری اور کار کنگ ءَ تو ہمے مخلوق ای چیز ءَ سپورٹ بکن، دیما بئیتیں کہ اگر یک زالبولے ہمت کرتا، من وتی جاب یلہ داتا او اے کاراں پہ وقف کرتا کہ من وتی مخلوق ءِ خدمت ءَ کنی، تو یقیناً نیشنل و انٹرنیشنل ادارہ ہم اپروچ کنی، بلے منی جو مخلوق آوانی ہم یک سپورٹ بہ بیت۔ جی، واجہ ڈاکٹر صاحب، تئی دزبندی گوں عوام چی بوت کن؟ منی گوں مرچیگیں دور ءِ ورنا یک دزبندی ایش کہ اگاں تو استیں، تئی کرا اگاں زر استیں، تو وتی واسطہ یک لیپ ٹاپے بزور اور وتی واسطہ یک شریں انٹرنیٹ کنیکشن بجن اور یک انچیں اسکلے کہ آ کنٹینٹ رائٹنگ بہ بیتیں، تئی استیں گرافک ڈیزائننگ بہ بیتیں، یا کہ استیں دگہ یک انچیں اسکلے بیتیں کہ تو آئی ذریعہ استیں وتی لاپ ءَ گپت کت بکنے۔ ہمے اسکل ءِ سرا استیں سالے دو سال کار بکن، ایشی ءَ پالش بکن اور تو وتی سروسز ءَ پوریں دنیا ءِ توکا دات کت کنے۔ نہ تو وتی استیں جند ءِ واسطہ استیں یک کمائی ءِ ذریعہ جوڑ کنے، بلکہ تو وتی سوسائٹی ءِ واسطہ بھی کنٹریبیوٹ کت کنے۔ باز جوان۔ مہربانی اقصیٰ تئی کہ شما وتی بے بہائیں وقت کشے مجلس ساڑی بوتے۔ ڈاکٹر تئی مہربانی۔ منت وار۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، سماجی کار ورنا ءِ بابت ءَ ما مجلس کتگ ات تو لازم بازیں گپے پش کپت، بلے ایشیں کہ ہمت کنگی مردم پد دلپروش مبی، دلپروشی جوانیں چیزے نہ، کار کنگی وتی سماج توکا، وتی ذات ءِ واسطہ، ذات مراد شیں کہ وتی تعلیم، وتی ایجوکیشن، یا وتی برات، وتی کستریں، ہمے وڑا وتی سماج، وتی خاندان، کہ آ پازیٹیو انچیں کار بہ بنت کہ تا معاشرے توکا آہانی حیثیتے بی و دیما دارگ بہ۔ شرپدار، مئے خواہش ہے کہ ما گیشیں گپ بجنیں گوں مروچی ہمے مجلس ءَ، شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی دیوان ءِ سوجکار منظور ترین ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔